محکمہ زکات کیچ ءِ چیئرمین نواب شمبیزئی ءَ بہتام جتگ کہ گوستگیں سال ءَ 3 کروڑ کلدار گریبیں ءُ بزگیں مہلوک ءِ واستہ اتکگ، بلے گوستگیں حکام ءُ تربت انتظامیہ ءِ دزمانجنی ءِ سبب ءَ 3 کروڑ کلدار نیزگاریں مہلوک ءَ نہ رستگ اَنت۔ دلگوش کنیں کیچ ءَ چہ ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ پاکستان مسلم لیگ نواز مکران ءِ کارمستر ءُ محکمہ زکات و عشر کمیٹی ءِ چیئرمین نواب خان شمبیزئی ءَ بریفنگ دیان ءَ گوشت۔ بجٹ کہ ہستیں، آئی ءَ ما سئے جاگہ تقسیم کنیں۔ یکے وہ ہمے کمیٹیاں کہ آ تحصیلانی توکا 60% کمیٹیانی کرا روتیں، بچی دگہ 40%، 40% ءِ توکا 30% کستیں ما ایجوکیشن ءَ را دئیگا ایں اور 10% کستیں دینی مدارسانا۔ ای مئے زکات ءِ کستیں طور طریقہ ایں کہ ڈسٹرکٹ ءِ توکا ما انو دعویٰ کنگ ءَ کہ ما 30% کستیں ایجوکیشن ءَ دئیگا ایں۔ نو ایجوکیشن ءَ را ما چے دئیں تو کمے اے تفصیل ءَ گوش دار۔ پرائمری ءِ یک کستیں مستحقیں گونڈوے کہ آ پرائمری سیکشن ءَ وانگ ءَ ایں، آ را ماہے صرف 100 روپیہ رسی۔ نو تو اندازہ بجاں، مرچی 100 روپیہ ءَ کستیں یک دانگے صابون نہ رسی۔ آ یک گونڈوے ءَ را اگاں تو ماہے 100 روپیہ دئے تو آئی را دئے چی؟ ٹھیک؟ بلے ہمیشی ءَ را ہم ما گوشیں کستیں ما ایجوکیشن ءَ۔ بہرحال ای انچیں کستیں ڈپارٹمنٹ کہ ایشی سرا کار لوٹی۔ ای ہما 1900 ءِ کسے زمانگ ءِ طریقہ کہ ایشاں جوڑ کتا، ای غریب ءِ گوں بزگر ءِ گوں محتاجیں مردم ءِ واسطہ دادرسی ءِ تنگتی کستیں ذریعہ جوڑ بوگا نہ ایں۔ آئی ءَ گوشت، زکات فارم جمع کنگ ءِ گڈی تاریخ 15 اکتوبر انت، بلے نودربر انو ءَ چہ وتی فارم ءَ وتی وتی اسکول، کالج ءُ یونیورسٹیاں جم بہ کن انت۔ ماجد صمد، وش نیوز، کیچ۔